تے تلوایا، او دل اتے دل رکھ کے توں ٹھوک دے دل۔ دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، جݙ ڈھول پائے، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، جݙ ڈھول پائے، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا۔ جڳ ٹھڳ باز دا علم تہاݙا، جڳ ٹھڳ باز دا علم تہاݙا، ناز ادائی تے ڈھلݨا نہ آیا، ملک لواری، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا۔ اے انجام ہچ کے لئی دا، اے انجام ہچ کے لئی دا، بݨیا ای الٹا شغل خدائی دا، کے ہتھ آوے، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا۔ ہݨ کیوں گھتنے حال دہائیاں، ہݨ کیوں گھتنے حال دہائیاں، پہلے نام سوچ کے لائیاں، گھتیا چائی، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، جݙ ڈھول پائے، او ڈھولیا، دل کتھے کھڑا، او ڈھولیا، دل کتھے کھڑا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ݙیو اللہ دے ناں تے بابا سخیو، صحت دی بادشاہی ہووے، عمر دراز ہووے۔ او بھائی، او بھائی، پروگرام چلدا پیا یار، توں ٻاہر چل، اتھوں ٻاہر چوکیدار نے روکا کوئی نہیں، چل ٻاہر چل۔ روک کے میں کیا کہ میں پروگرام والا ہے۔ ساکوں سݙݨا ہووی تے فقیراں کوں کیوں سݙی؟ اوئے بابا جی، کیا تہاکوں ݙساں، اے فقیر۔ او تہاݙا ککھ نہ رہوے اللہ دے ناں تے، ݙیو خیرات، کوئی صدقہ خیرات بابا۔ لعنت پوے ساکوں آدھے۔ اے میری حالات ہے بھائی، تساں تے کٹ نہ پائی ٻیٹھے ہو، ایندے ݙیکھو، میرے حالات ݙیکھو۔ اللہ حالات میں چینج کری۔ ایویں نا؟ ہاں۔ لڳدا میکوں ایویں۔ صحت دی بادشاہی ہووے۔ اچھا بھائی جان، پروگرام خراب نہ کرو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اتھاں ٻہہ ونڄو۔ تھوڑے جیہے پراں تھی کے ٻہوݨے، کیونکہ اڄ ساݙے نال ساݙے خاص مہمان ہن، انہاں دے کپڑے خراب نہ ہوون۔ ٹھیک ہے جی، میں سرف لے کے تیکوں آکھیا تھوڑے جیہے پراں تھی کے ٻہہ۔ اچھا، ٹھیک ہے۔ یار، پراں تھی کے ٻہہ یار۔ نہیں جی، میں نیڑے ہو کے ٻہساں۔ اور تیکوں آکھیا تھوڑے جیہے پراں تھی کے ٻہہ۔ کیوں، مینوں کرونا تھئی ودی ہے؟ کوئی پتہ لڳدا ہے، اڄ کل حالات بڑے خراب ہن۔ پکڑی رکھن۔ یار، اڄ کل حالات بہت زیادہ خراب ہن پئے۔ او غریب تے ترس کیتا کرو۔ اچھا، ہک منٹ، ایویں ذرا اپݨی زبان مبارک بند رکھیسو۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار پروگرام گھن کے حاضر تھیندے ہیں، پروگرام بٹ کڑاک۔ اور بٹ کڑاک دے وچ ساݙے نال موجود ہوندے جناب ساݙے سرائیکی وسیب دے خوبصورت مہمان، خوبصورت آرٹسٹ، خوبصورت فنکار، ادیب ہوون، شاعر ہوون، فنکار ہوون، سیاسی اور سماجی شخصیات موجود ہوندی جناب۔ اور اوویں ہی جناب ماشاءاللہ عید گزری ہے، بلکہ پروتھی عید مبارک۔ وسیب وچ ٻیٹھے ہو، وسیب توں ٻاہر ٻیٹھے ہو، دیس وچ ٻیٹھے ہو، پردیس وچ ٻیٹھے ہو، ملتان وچ ٻیٹھے ہو، لاہور وچ ٻیٹھے ہو، کراچی وچ ٻیٹھے ہو، اسلام آباد وچ ٻیٹھے ہو، یا دبئی وچ ٻیٹھے ہو، یا سعودی وچ ٻیٹھے ہو، سارے دوستاں کوں میرا سلام۔ ہمیشہ جتھ پیر ہووے اتھ خیر ہووے، سلامت رہو، اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوشیاں ماݨو اور خوشیاں دے نال اپݨی زندگی انجوائے کرو، زندگی گزارو۔ خاص طور تے پردیسی بھراواں کوں، میرا با ادب سلام، کیونکہ میرے پردیسی بھرا پردیس دے وچ ٻیٹھن اور تمام عیداں توں دور ہوندن، تمام خوشیاں توں دور ہوندن، کیونکہ مجبوریاں، او کہیں نے بڑا خوبصورت آکھیا کہ مجبوریاں چا نکھڑیندیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ مجبوریاں چا نکھڑیندیاں ہن، وس نال نکھڑدا کوئی نہیں۔ غلام فریدا، سبھے ڳلاں سچیاں ہن، ݙینہہ عید دے لڑدا کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ تے کیا بات ہے انہاں پردیسی بھراواں دی۔ جیڑھا جیڑھا لڑیا ہوئے۔ جی ہاں۔ ہتھ ٻدھ کے معافی منگدے ٻیٹھے۔ اور ساݙا معافی دا اشارہ ہی ݙے کے نہیں آئی۔ پتہ کہیں نہ تیرا ساتھ تروڑا ہوئے۔ ایں بندے کوں تساں پہچاݨ گھنو، اے اڄ ہتھ کیوں ٻنھی ٻیٹھے؟ کیونکہ قربانی دے اتے ترائے ݙیہاڑے اس خوب نوٹ کمائن۔ ایندا میں بعد وچ تہاکوں تعارف کرویساں، کیونکہ ہر پروگرام وچ ساݙے نال ہوندا ہے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڄ دے پروگرام وچ تساں ساکوں کال وی کر سڳدے وے۔ ہمیشہ دی طرح ساݙے رابطے the number, کاغذ تے پینسل چا گھنو، اپݨا موبائل فون کڈھ گھنو، میں جناب کوں نمبر ݙسیندا وینداں۔ نمبر نوٹ فرمیسو، ساکوں کال کریسو، تہاݙا تے ساݙا ساتھ راہسی 11 وڄے تک۔ اور انشاءاللہ تعالیٰ تہاکوں پروگرام دا بڑا مزہ آسی۔ پروگرام دے وچ ݙو تاں مہمان آ ڳئے، تریجھا فقیر آ ڳئے، اللہ خیر کرے۔ تے ناظرین، ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں تے ٻیلیاں کوں یاد راہسی، دیسی تے پردیسیاں کوں یاد راہسی۔ ضرور ساکوں کال کریسو، کال کر کے ساݙا حوصلہ بلند کریسو اور ݙسیسو تہاݙی عید کیسی گزری۔ اڄ دے پروگرام وچ اساں ٹاپک ایہو رکھیندے پئے ہیں کہ تہاݙی عید کیسی گزری ہے، کیونکہ عید توں بعد پہلا پروگرام اور پہلے پروگرام یعنی ایندے وچ ساݙی کوشش ہوندی ہے کہ تمام دوستاں کوں کھلواؤں، ہساؤں، خوشیاں ونڈوں، کیونکہ ناظرین، خوشیاں ونڈݨ دے نال کھٹدیاں نہیں۔ تہاݙے دل اے وی آہدا ہوسی کہ اڄ جتھاں او نہ ہووے، چس نہیں آندی۔ ہاں۔ فقیر دے گھروں ݙو آندیاں پئن، بے فکر رہو۔ کاݨیاں، کاݨیاں، کاݨیاں۔ بابا جی، ذرا ہک منٹ آرام تے کرو، بریکاں تے پیر تے رکھو یار۔ جی، جی، جی۔ تساں تاں فقیر کوں ایویں ڄاݨدے وے جیویں تہاݙا پچھلے گھروں پتر لڳدا ہووے۔ وصیت دی بادشاہی ہووی، آندی پئی ہے کاݨی تے لنگڑی۔ ہاں جی ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اڄ دے پروگرام وچ ساکوں کال کریسو، ساݙے پروگرام کوں شیئر کریسو، کمنٹس وچ ضرور لکھسو کہ ساݙا پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے اور کیسا لڳدا پئے پروگرام تہاکوں۔ جھوک ٹی وی ہمیشہ تہاݙے واسطے محفل سجیندا ہے، رونق لیندا ہے، ایویں بیٹھک سجیندا ہے اور اوں بیٹھک دے وچ ساݙے نال خوبصورت مہمان ہوندن۔ انہاں مہماناں توں علاوہ حاجی کجھ مہمان اساں کیمرے دی بیک سائیڈ توں وی ٻلہائے ہن۔ انشاءاللہ تعالیٰ او مہماناں نال وی تہاݙا اساں تعارف کرویسوں۔ ایویں پروگرام کوں مکمل کوں ݙیکھسو اور پروگرام وچ کال کریسو۔ میں ول ݙسیندا ونڄاں کہ ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ اور اڄ جیڑھے مہمان، جیڑھی شخصیت اڄ ساݙے نال موجود ہے جناب، سرائیکی وسیب بلکہ پورے پاکستان دے وچ آرٹ دے حوالے دے نال بہت بڑا نام، جنہاں نے ایز اے پروڈیوسر بہت سارا کم کیتا، ایز اے ڈائریکٹر بہت سارا کم کیتا، ایز اے آرٹسٹ پاکستان دے انہاں آرٹسٹاں دے نال کم کیتا کہ جیڑھے انٹرنیشنل لیول تے پہچاݨے ویندے۔ جناب شہزاد غوری صاحب ساݙے نال موجود ہن، اساں آپ دے تھورائت ہیں۔ تے ناظرین، معاشرے دے حوالے نال، معاشرے دے کردار، معاشرے دے کریکٹر پروں ساݙے نال جناب مہر اجمل صاحب، فقیر صاحب موجود ہن۔ پہلے مہر ہن، اڄ کل پندے ہن۔ انہاں دے نال نال جناب ساݙے نال ایݙوں چاچا پھوتی قصائی موجود ہے، جنہاں نے عید دے اتے بڑے سارے نوٹ کمائے ہن۔ اڄ انہاں نال حساب کتاب گھندے ہیں، انہاں کول پچھدے ہیں کہ مݙی کتھاں لڳی ہے، نوٹ کمائے ہن، کیونکہ اڄ انہاں دے کپڑے ݙسیندے پئن، انہاں دیاں مچھاں، انہاں دے وال ݙسیندے پئن کہ واقعی انہاں نوٹ کمائے ہن۔ اور میں ہک دفعہ ول جناب شہزاد غوری صاحب تہاݙا شکر گزار ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں جھوک ٹی وی کوں عزت بخشی اور تساں لنگھ آئے وے، ساݙے پروگرام دی زینت بݨے وے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دے شہزاد غوری صاحب او ہستی ہن، میں ڳالھ سامݨے منہ تے تھی ویسی، ورنہ منہ تے میں کرنا نہیں چاہندا۔ انہاں نے ساری زندگی دوستی نبھائی ہے، اور جتھاں مخلص دوست ہون، اتھاں نہیں ݙیہدے میرے سال گزر ڳئے، 6 مہینے گزر ڳئے، ݙو راتاں گزر ڳئے، نہیں۔ اور جتھوں تک تھی سڳدے اپݨے دوستاں نال ول ڈل کریندن، مدد کریندن۔ انہاں کوں کسے چیز نال ساݙی آرٹ فیلڈ وچ کئی شے نال کوئی لالچ نہیں، کوئی طمع نہیں، لیکن انہاں دی محبت ہے۔ اڄ تک انہاں نے اپݨے آپ کوں زندہ رکھا ہوئے آرٹسٹاں دے وچ، تے آرٹسٹاں دے وچ انہاں دیاں بڑیاں یاداں ہن، بڑیاں یاداں ہن۔ تے جی ناظرین، اڄ دے پروگرام دا آغاز جناب اپݨے مہمان توں کرینے ہیں کہ شہزاد غوری صاحب اڄ ساݙے پروگرام دی زینت بݨے ہن۔ اڄ ساݙے، ویسے تاں ساݙا پروگرام ماشاءاللہ ساݙے فنکار بھرا، ساݙے آرٹسٹ بھرا، ساݙے سنگر بھرا، ساݙے گلوکار، شاعر، تمام دوست ساݙا پروگرام ݙیہدن، لیکن خاص طور تے پردیسی بھراواں کوں میں بار بار ایں واسطے یاد رکھینا کہ اگر پردیسیاں کوں میں یاد نہ رکھاں تے میں ایندا مطلب ہے کہ انہاں پردیسی بھراواں دے نال انصاف نہ کریساں، کیونکہ پردیسی بھرا جیڑھے ساݙے پروگرام ݙیہدن اور اکثر اپݨے کمنٹس وچ ساکوں ݙسیندن۔ کہ شہزاد غوری صاحب، اکثر ساݙے جیڑھے پردیس وچ ٻیٹھے ہوئے بھرا ہن، او آہدن جیڑھا اساں جھوک دا کوئی وی پروگرام ݙیہدے ہیں، ساکوں اپݨی وسوں یاد آندی ہے، ساکوں اپݨی وستی یاد آندی ہے، ساکوں اپݨا وسیب یاد آندا ہے، ساکوں اپݨا ملتان یاد آندا ہے، ساکوں بہاول پور یاد آندا ہے، ساکوں ڈی جی خان یاد آندا ہے، ساکوں ایویں مطلب باقی شہر جیڑھے ہن، ساکوں یاد آندے ہن، ساکوں پورا سرائیکستان نظر آندا ہے جھوک دے پروگرام وچ۔ تے اڄ دے پروگرام دا آغاز اساں جناب کول کریسوں کہ جناب اڄ دے پروگرام دے شامل تھئے ہن۔ سب توں پہلے جھوک ٹی وی دے بارے وچ کیا فرمیسن؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب قابل احترام منیر تاج صاحب ہمارے لیے استادوں کا درجہ رکھتے ہیں اور ان سے ہم نے بہت کچھ سیکھا ہے اور انہی کے بتائے ہوئے نقشے پہ آج تک چلتے جا رہے ہیں، دیکھتے جا رہے ہیں، جو بھی کچھ ہے ان سینئر لوگوں سے ہم نے، اور یہی سب چیزیں ہم نے سیکھی ہیں سینئر لوگوں سے۔ جس نے بھی اگر کامیابی کا راستہ دیکھنا ہے، کامیابی چاہتا ہے، فن کی دنیا ہو یا کام کی دنیا ہو یا کسی بھی سلسلے میں کام ہو، تو جب تک آپ اپنے سینئر کی عزت نہیں کریں گے، آپ کو کامیابی نہیں مل سکتی۔ یہ میرا تجربہ بھی ہے، میرا مشاہدہ بھی ہے۔ میں 15-20 سال تقریباً میں یہ فیلڈ ہی چھوڑ چکا تھا، لیکن میرے کچھ ایسے دوستوں نے مجھ سے محبت کی، مجھ سے، جس میں یوسف کامران صاحب ہیں، اس کے بعد ظفر شاہین صاحب ہیں میرے دوست، اور اپنا کیا کہتے ہیں، ملک سکندر بھٹہ صاحب ہیں، جو ہماری ایک ملتان کی آرٹ فیڈریشن ہے، اس کے حوالے سے ان کے چیئرمین بھی ہیں۔ یہ لوگ مجھے نکال کے، بل میں سے یہ سمجھنے کے نکال کے انہوں نے باہر لا کے کھڑا کر دیا۔ میرے اندر جو مرا ہوا انسان بیٹھا ہوا تھا، انہوں نے مجھے دوبارہ جوان کر دیا۔ یعنی دا مطلب ہے، او لسٹ ساݙا ناں کائنی؟ نہیں رضوان صاحب، میں بات کروں گا آگے جا کے۔ اچھا۔ تو آگے میری، ابھی آپ نے میری بات کمپلیٹ نہیں ہونے دی۔ جی، جی، سر۔ پڑے تو بے صبرے بندے ہیں نا، رہ نہیں سکدے سر۔ کیا کروں، اساں آہدے بھی۔ جھوک ٹی وی پہ میں آج میرے خیال تیسری یا چوتھی مرتبہ میں اس کے اوپر ہوں، رضوان بھائی۔ میں نے ایک لفظ کہا تھا آپ کو کہ آنے والا جو وقت ہے وہ جھوک ٹی وی کا ہے، رضوان حسین کا ہے۔ جس طریقے سے آپ نے اس کو پورے پاکستان کیا، انٹرنیشنل لیول کے اوپر اس ٹی وی کو اپنے پھیلایا ہے اور اکیلے ہی اس کارواں کو لے کے آپ چلے ہو آج تک، مقصد وہ چیز، جو چیز سوچ رہے ہو، اور یہ بہت بڑا کریڈٹ ہے آپ کے لیے۔ ہم اپنا کیا کہتے ہیں، 9 سے 10 بجے تک جو اپنا کیا، 11 بجے تک اپنا منیر تاج صاحب کی میٹھی میٹھی باتیں، پیاری پیاری باتیں ان کی سن کے خوش ہوتے ہیں۔ ان کی جو یہ اپنے، جو ان کے پاس چٹکلے ہیں، جو یہ کہتے ہیں، لوگوں سے بتاتے ہیں، اور وہ بڑا مزہ آتا ہے۔ اور ابھی منیر صاحب کا ملتان کے اندر آرٹ، کیا نام، کونسل کے اندر ڈرامہ ہوا تھا، وہ پہلے نمبر پہ ان کا ڈرامہ آیا ماشاءاللہ۔ اور میں نے پورے ڈرامے کو دیکھا تھا، سارے ڈراموں میں، اور ایک ڈرامہ ہم نے بھی اس میں پلے کیا تھا ایمرجنسی کے اندر، کیونکہ ایک ٹیم چلی گئی تھی، جس کی وجہ سے ہم نے دوستوں کے کہنے پہ ایمرجنسی کے طور پہ 3 دن کے اندر تیار کر کے وہ ڈرامہ ہمیں کرنا پڑا، کیونکہ کچھ جب دوست آ جاتے ہیں تو اس میں میں نے بھی کریکٹر، میں نے کوئی 25 سال کے بعد ڈرامے کے اندر کردار کیا۔ تو اور جو کام کی بات ہے، جو کام ہو رہا ہے، اس ملتان کو اب بھی منیر جیسے رائٹروں کی بھی ضرورت ہے، منیر جیسے ڈائریکٹروں کی بھی ضرورت ہے یہاں پہ۔ میں یہ سمجھتا ہوں ڈائریکٹروں کا بھی فقدان ہے ہمارے ملتان کے اندر۔ اچھا ڈائریکٹر آئے گا، اچھا کام کرانے والا آئے گا، اچھا اسکرپٹ آئے گا تو پبلک آئے گی، ورنہ پھر جو کچھ چل رہا ہے آپ بھی جانتے ہو، ہم بھی جانتے ہیں، ہم بھی دیکھ رہے ہیں، آپ بھی دیکھ رہے ہیں۔ اور ماشاءاللہ جو انہوں نے ڈرامے کا رنگ وہاں پہ دیا کونسل کے اندر، آپ یقین کریں، میں یہ سچ بول رہا ہوں، اور منیر تاج صاحب بیٹھے ہیں، میں نے پورے ڈرامے دیکھے تھے اس کے اندر، اور میں نے منیر تاج صاحب کو تھپکی دی اور ان کے ڈائریکٹر یوسف کامران کو بھی تھپکی دی۔ میں کہا، آپ پہلے نمبر پہ ہو، یہ میرا تجربہ کہتا ہے، ورنہ پھر میں یہ فیلڈ کیا، میں اپنی بات ہی چھوڑ دوں گا اگر ایسا نہ ہوا۔ اور الحمدللہ اللہ تعالیٰ کی مہربانی سے میرا تجربہ جیت گیا اس معاملے میں، ان کا ڈرامہ پہلے نمبر پہ تھا۔ چاہے میرے دوستوں نے، منیر صاحب بیٹھے ہیں، کہ یہ بات جو میں نے کی تھی، تو ایسے لوگوں کی ہمیں ضرورت ہے، ایسے اسکرپٹ کی ہمیں ضرورت ہے جو کام کر کے دکھائیں۔ آج کل اسکرپٹ نہیں ہے رضوان صاحب، اصل بات بتاؤں، اسکرپٹ نہیں ہے۔ جب آپ کے پاس اسکرپٹ نہیں ہوگا تو کام نہیں کر پائیں گے۔ لیکن غوری صاحب، اتھائیں میں ڳالھ ہک ایڈ کریساں کہ جیویں تساں ݙسیا بھئی ایسے اسکرپٹ دی ضرورت ہے، ایسے ڈائریکٹراں دی ضرورت ہے، ایسے آرٹسٹاں دی ضرورت ہے، ایسے پلیٹ فارم we ساݙے کول کائنی۔ جیویں کہ ہک ݙیکھو نا، ٹی وی چینل سب توں وݙا ہک فنکاراں واسطے ہک بڑا وݙا پلیٹ فارم ہوندا ہے۔ جی، جی، بالکل۔ جھوک ٹی وی وسیب دی آواز، میں اکثر اپݨے پروگرام وچ ڳالھ کرینا ہونا کہ اے پوری سرائیکی قوم the channel ہے۔ سرائیکی وسیب دے وچ وسݨ والے، بے شک او اردو سپیکنگ ہن، پنجابی سپیکنگ ہن، بلوچ ہن، پختون ہن، پنجابی ہن، سندھی ہن، بلوچ ہن، کہیں وی زبان دے نال، میں برملا اے ڳالھ کریندا ٻیٹھاں، ماشاءاللہ سینئر لوگ میرے نال ٻیٹھن، کہ پاکستان دا واحد سرائیکی وسیب ہک او علاقہ ہے جتھاں پاکستان دی ہر زبان ٻولی ویندی ہے۔ بالکل۔ اور پیار اور محبت دے نال، بھائی چارے دے نال او لوگ اتھاں رہندے پئے۔ جی۔ تے تساں کیا سمجھدے وے کہ پلیٹ فارم جیڑھا ہے، جیویں اساں ہک کوشش کیتی جھوک ٹی وی وسیب دی آواز، اور الحمدللہ فنکاراں دے حوالے دے نال اپݨے جیڑھے پسے ہوئے طبقے دے لوگ ہن، شاعر ہن، گلوکار ہن، ساݙی کوشش ہے کہ اساں انہاں لوگوں کوں جتنا زیادہ تھی سڳدا ہے پروموٹ کروں اور کریندے وی پئے۔ بالکل۔ ایں بارے تساں کیا آکھسو؟ اس میں کوئی شک کی بات نہیں ہے اور کوئی جھوٹ بھی نہیں ہے اس بات کے اندر۔ جھوک ٹی وی نے وہ لوگوں کو سامنے نکال کے لے کر آیا ہے جو بیچارے پس پردہ لوگ بیٹھے ہوئے تھے، چھپے ہوئے تھے لوگ، اور ان کی باتیں ہمیں سنائی ہیں۔ گلوکار ہوں، گلوکار کا شعبہ ہو، شاعروں کا شعبہ ہو، سیاستدانوں کا شعبہ ہو، گھریلو معاملات ہوں، گھریلو اپنا کیا کہتے ہیں، کرائم کے معاملات ہوں، ان کو بھی اس نے اجاگر کیا ہے اپنے اپنے اس پلیٹ فارم سے۔ اور میں یہ سمجھتا ہوں کہ جھوک ٹی وی نے جتنا اس وقت ملتان کے اندر جو کام کیا ہے، وہ بہت بڑا کام کیا ہے۔ آنے مقصد پروگرام بھی کراتے ہیں، جیسے بٹ کھڑاک بڑا نام ہے اس وقت ملتان کے اندر، بٹ کھڑاک منیر تاج صاحب کا ویسے انٹرنیشنل آدمی ہے، اتنی ساری انہوں نے فلمیں بھی بنائی ہیں اور بہت انہوں نے ماشاءاللہ کام کیا ہے۔ تو ایسے لوگوں کو آپ ماشاءاللہ اپنے ساتھ لے کے چل رہے ہیں۔ آپ کا وہ جو مجھے خبر دینا تھا نا کہ منیر تاج، آپ کا ڈرامہ پہلے نمبر پہ آ رہا ہے، عدالت تھا اس کا نام، لیکن اس کا مجھے آپ کی زبان مبارک سے نکلا ہوا لفظ اللہ نے ایسا پورا کیا کہ پاکستان ٹیلی ویژن ملتان، انہوں نے مجھ سے وہی ڈرامہ قسط وار مانگا، تو میں نے 13 قسطیں بنا کر دے دی۔ ماشاءاللہ۔ حوالے کر دی۔ ماشاءاللہ۔ اب انشاءاللہ کاسٹنگ ہوگی اور تمام جن کو میں جانتا ہوں، میں نے قطعاً ہرگز کوشش نہیں کی کہ دوستی زیادہ دیکھوں اور ڈرامے کا ستیاناس کروں۔ میرا فرسٹ چانس ہے، میں نے سٹوری کو کیسے بنایا ہے، کہاں لے گیا ہوں۔ ہر دوست کو اگر میں کسی کو اوبلائج بھی کیا ہوگا تو شاید یہ سوچ کے کہ وہ اس رول کا حقدار ہے۔ خواتین و حضرات، ایویں ڳالھ بات تھیندی رہسی، ایویں بٹ کڑاک لڳدی رہسی، ایویں دل دے حال تہاݙے نال ونڈیندے رہسوں۔ اساں سݨدے ہک خوبصورت ڳاوݨا جناب، ساݙے ملتان دا بہت بڑا نام عارف خان بابر، ریڈیو ہووے، ٹی وی ہووے، اور بڑی خوبصورت آواز ہے۔ انہاں دا ڳاوݨا ہے دل کتھے کھڑائے بھولیا۔ تے ناظرین، انہاں دا ڳاوݨا سݨدے ہیں، ول اوں توں بعد واپس آسوں۔ ول اوں توں بعد اے ساݙے نال جیڑھا فقیر ٻیٹھا ہے، اوندے وی حال چیسوں۔ تے ایݙوں جناب، اے چاچے پھوتی قصائی نال وی ڳالھ کریسوں کہ عید کیسی گزری، عید کیویں گزاری۔ اڄ میکوں جیڑھی کالی مہندی تے اے جیڑھا نواں سوٹ نظر آندا پئے، اے بڑا کوئی خطرے دا نشان ہے۔ تے بڑے جانوراں کوں انہاں، اچھا، انہاں نے ایں عید دے اتے بڑے بڑے مشورے ݙتے۔ ناظرین، ونڄݨا کݙاہیں نہیں، پروگرام پورا ݙیکھسو، تہاکوں مزہ آسی۔ اور ایسے ایسے جانوراں کوں انہاں نے قابو کیتا ہے جیڑھے کہیں دے ہتھ وچ قابو نہیں تھئے۔ ایک جانور اے ڳاݨا سݨ گھنو، ڳاݨا۔ ایک تو ایسا ڈھیٹھ ہے۔ ہاں، اچھا۔ چلو گانے دی بات۔ ہاں، ڳاݨا سݨ گھنو۔ تے ناظرین واپس آنے ہیں، لیکن تساں ساکوں کال کریسو، ساݙے تے رابطے the number ہے جناب 0300 4955582۔ ہاں، میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ ساکوں کال کریسو تے کال دے وچ ݙسیسو اڄ دے مہمان دے بارے چ۔ کھڑا ہے ڈھولیا۔ عارف خان بابر۔ عارف خان بابر دی آواز ہئی، بڑی خوبصورت آواز ہئی۔ کیا بات۔ تے دل ناظرین کݙاہیں وی کھڑاوݨا نہیں چاہیدا۔ دل کھڑی ونڄے تے ول لبھدا نہیں۔ سݨاؤ سائیں۔ جیویں اڄ تک ساݙا دل نہیں لبھیا۔ جیویں انہاں دا نہیں لبھا، انہاں دا تے لبھݨا ہی نہیں نا، کیونکہ او ایسے کھوہ وچ ڈھٹھا ہے۔ لبھ ڳئے، لبھ ڳئے، لبھ ڳئے۔ اچھا۔ ہاں۔ کرن لبھا ہے؟ ولدا، ولدا، ولدا۔ ولدا واپس آ ڳیا۔ بس، بس۔ او تہاݙی خیر ہووے۔ ہاں۔ اچھا، کجھ لوگ ایسے ہوندے ہن جیڑھے ونڄا ونڄو تے نا، تے ول ملی ودے ہوندے ہن، آہدن چلو خیر۔ غلطی، انسان اگر اپݨی غلطی من ونڄے۔ ہاں، اوکوں معاف کر ݙیوݨا چاہیدا۔ اچھا، اے ڳالھ واقعی تساں بڑی وزنی کیتی ہے کہ معاف کر ݙیوݨا بہت بڑی بہادری ہے، بہت بڑی دلیری ہے، کیونکہ فرمان ہے پاک نبی سردار دا کہ جیڑھا بندہ کہیں کوں معاف کر ݙیندا ہے، او بڑا طاقتور انسان ہوندا ہے، او بڑا دلیر انسان ہوندا ہے، اور معافی ݙیوݨی چاہیدی ہے، معافی ضروری ہوندی ہے۔ اچھا، اے سݨاؤ جی، عید دے اتے تساں کیا کارنامے کیتے ہن؟ بڑے تساں کارنامے ݙسیندے پئے ہاوے جی، میں عید تے بڑے کارنامے کیتے ہن، کیا کارنامے؟ مصروف ہم، اتنا مصروف ہم۔ اچھا۔ ایں ڳلی چوں حالی میں قربانی کر کے آندا پیا۔ اچھا۔ پرلے بوہے تے بندے کھڑے میکوں پکڑݨ والے۔ اچھا۔ کہیں اودوں میکوں پکڑے، کہیں اودوں میکوں پکڑے۔ او یار، ݙو واری توں اشتہاری آویں پئے تیکوں پکڑݨ واسطے۔ پیسے لاوݨ والے تاں نہ آندو۔ او بندہ خدا دا، او ذبح کراوݨ والے۔ اچھا، ذبح کراوݨ والے۔ اچھا، ذبح کراوݨ والے۔ چھریاں گابے میرے کول ہن۔ اچھا۔ انہاں آکھیا بھئی تکبیر آندی ہے؟ دیکھ، دیکھ، حیا کر۔ میکوں اے پتہ لڳے، میکوں پتہ لڳے تکبیر کوئی نہیں آندی، توں نال ہک مولوی رکھی ودا ویں۔ مسلمان۔ ہک مولوی نال تیݙا ٹھیکہ مکایا ہئی، سچی ڳالھ ݙس چا پھوتی، ایویں نہ کر یار۔ ہݨ آپت دی ڳالھ نہ ہوندی۔ ہاں۔ ہݨ ایویں ڳالھ نہ کر۔ نہیں، نہیں، کوئی کہیں سݨدا ٻیٹھا۔ پاگل دے بچے۔ او پرانے تے ٻیٹھے، توں میرے نال ڳالھ کر۔ اچھا، چلو ٹھیک، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، ٻیا میکوں پتہ لڳا بھئی توں جیڑھا نا ایسے ایسے کارنامے کیتے۔ جانور ایسا ہے۔ اچھا۔ تساں کوں ݙٹھا ہوسی، اور انہاں نے وائرل ہی کر رکھے ہو، کیا ہو گیا، وائرل کیا ہو؟ ہاں، اے سوشل میڈیا تے آیا پیا ہے۔ ہاں، سوشل میڈیا تے آیا پیا ہے۔ ݙٹھا ہوسی۔ ہاں، ݙٹھا ہے۔ جیکوں نے ٹکر ماری ہے، ہاں۔ وہ میں ہاں۔ او جیکوں ٹکر ماری سی توں، ہاں۔ اوکوں نے ٹکر ماری، اونے قلابازی کیتی ہے تے کار دے اتوں ٹپ ڳئی ہے۔ ہاں۔ او توں آویں۔ میں ہاں۔ بچ کیویں ڳئی؟ تاں اے ݙو موڈے سر نکل ڳیا ہے۔ بچ کیویں؟ بچاوݨ والا ݙاڈھا۔ اچھا۔ بچاوݨ والا ݙاڈھا۔ اچھا۔ میں جیکوں جیکوں ݙسیندا پیا میں ہاں۔ اچھا۔ او اتنا میکوں شہرت نہیں نہ آندی۔ کیا مال یار۔ اچھا، ویسے بڑا اچھا، توں مطلب جیکوں ٹکر ماری او توں ہے۔ اچھا، ول اوں جانور دے نال کیا بݨی؟ او ذبح کیویں کیتی ہے؟ وݙی اوکھا ہو۔ اسلحہ آ ڳیا، اسلحہ۔ اچھا۔ اسلحہ گھن آیا۔ اچھا۔ کو مار مار۔ او جنہاں دا جانور ہے؟ ہاں۔ اچھا۔ اونکوں سٹے تلے۔ مطلب ایک جانور، ݙیکھو نا، جانور تے جانور ہی ہے نا۔ بالکل جی۔ جانور دا کم ہے، مطلب، لوگاں کوں تنگ کرنا۔ جانور اگر جانورانی حرکتاں نہ کرے۔ مریندا بڑا۔ سر، سݨو تو صحیح سر۔ اے ساݙا ایݙا معزز مہمان آیا ٻیٹھے، ایندے کول پچھدے ہیں کہ آیا کیا اوں جانور کوں حلال کرنا جی کوئی مثال ہے، او میں ݙٹھا ہے کہ او فیس بک دے اتے ویڈیو آئی پئی ہے کہ جانور بھڄا ودا ہے، بھڄا ودا ہے، او کار ٹکر ماری سی، ول ݙو ترے بندے کوں ٹکر ماری سی، ول جناب ہک کھمبے چ ونڄ کے ٹکر ماری سی، ول ہک دروازے ٹکر ماری سی، اینڈ they اتے انہاں کیا کم کیتا ہے، اوندی لت دے اتے فائر مار ݙتا ہے۔ یہ بات یہ ہے کہ رضوان صاحب، یہ بڑے انتہائی ظلم کی بات ہے کہ اتنا بڑا ظلم جانور کے اوپر کہ آپ نے اس کو فائر مار دیے، دو فائر مار کے وہ گر گیا نیچے، ہاں۔ اور پھر اس کے اوپر آپ چھری پھیر رہے ہیں۔ لیکن ایک تساں کیا سمجھدے وے، ایں طریقے نال جیڑھی اساں قربانی کرینے ہیں، کیا اے جائز ہے؟ یہ کیونکہ میں کوئی مقصد عالم دین تو نہیں ہوں۔ سر، ساکوں تو سارے مولوی آکھے جائز ہے۔ آؤ، تساں تے نوٹ گھننے ہن تہاݙے۔ سر، انہاں تے نوٹ کماوݨے ہن۔ آپ لوگوں کی وجہ سے ہی ہم لوگ خراب ہو رہے ہیں۔ اس کی سب سے بڑی وجہ یہ ہے کہ ان جیسے قصائیوں نے، اناڑی قصائیوں نے جانور کے گلے پہ چھری پھیری، جانور کھڑا ہو گیا۔ سارے، اے تساں، اچھا، تہاکوں کیویں پتہ لڳا؟ اچھا، ہک منٹ، ہک منٹ، چاچا پھوتی، ہک منٹ، چاچا پھوتی، ہک منٹ۔ نہیں، نہیں، چاچا پھوتی، اے راز دی ڳالھ ہے۔ اے تساں ڳالھ تہاکوں کہیں ݙسے؟ اے بندہ 17 کم کریندا ہے، ڈاکٹر دے کم اے کریندا ہے، سبزی اے وچیندا ہے، رکشہ اے چلیندا ہے، عید دے اتے ٻکرے اے کوندا ہے۔ تہاکوں اے ڳالھ ݙسی کہیں؟ یہ بات یہ ہے، مجھے اس لیے یہ بات پتا ہے کہ اس بندے کو، یہ اب یہاں پہ قصائی بن کے بیٹھے ہوئے ہیں، میں نے ان کو کئی جگہوں پہ دیکھا ہے۔ اچھا۔ کبھی ڈاکٹر کی دکان پہ یہ بیٹھے ہوتے ہیں، کبھی سبزی والے کی دکان پہ بیٹھے ہوتے ہیں۔ کمپلین نہیں کی تھی؟ تو میں اب یہ یہاں قصائی بن کے بیٹھے ہوئے ہیں، میری تو یہ بات سمجھ میں نہیں آ رہی کہ ان جیسے قصائیوں کی وجہ سے ہی جانوروں کے گلے پہ چھریاں پھر گئی ہیں۔ اوئے ہوئے۔ اور وہ جانور کھڑے۔ اللہ۔ یار، ہولا ہتھ رکھ۔ اور یہ آپ کے اوپر عذاب پڑے گا۔ اے اڳلی وار قلعے تے ٻیٹھا ہے۔ کتھے ٻیٹھا ہے؟ قلعے تے۔ میں آکھیا، چاچا کیا کریندا ٻیٹھا؟ جیڑھا بندیاں دے ہتھ ݙیندا ٻیٹھا۔ میں آکھیا، میرا ہتھ ݙے۔ میکوں آہدا، تیری 10 شادیاں تھیسن۔ میں آکھیا، مرے توں 10 شادیاں، میرے کول روپیے نہیں لبھدا پنݨ والا، میں فقیر۔ لکھ لعنت ہے بے غیرتا، ایندی بوا آکھائی میں آساں۔ اچھا۔ بے وفا نہیں آئی۔ نہیں، نہیں، اے وچلی ڳالھ، اے ہنر ساکوں پتہ ہے کہ اے قلعے دے اتے ٻہہ کے 10 10 روپے گھن کے طوطا نال رکھ کے اے کاروبار کرݨ توں شروع کر لیا ویسے۔ یار، فال نامہ ݙیکھݨا ہوندے، ݙسیندا طوطا ہے، ٹیں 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 او کریندے، ہاں۔ اڳوں میں ݙس ݙیندا کوئی۔ او بس کر یار، حد لکھا ہویا فال نامہ ہوندا، تساں آپ لکھ کے رکھ ݙیندے وے، لوگوں کوں بے وقوف بݨیندے وے، ول لوگوں کوں آہدے وے اے حساب صحیح کائنی تھیا، اے ہئی 10 روپے والا حساب، اگر تساں صحیح حساب کراوݨا تے 500 دا نوٹ ݙیو یار۔ ایں دنیا تے کاروبار کون کریندا پئے حساب؟ اساں کریندے ٻیٹھے۔ کیا ثبوت ہے؟ اساں حق اور سچ دی آواز اٹھائی ٻیٹھے۔ کیڑھی آواز؟ اساں مظلوم طبقے دی آواز اٹھائی ٻیٹھے۔ اچھا۔ اساں جیڑھے لوگ ظالم جگیردار ہن انہاں دے خلاف ٹی وی جہاد۔ بالکل صحیح کہہ رہے ہیں، ہم نے بھی آواز اٹھائی ہوئی ہے۔ اچھا۔ ہم آپ کو بتا رہے ہیں، میں بھی ایک این جی او کے اندر کام کرتا ہوں، اچھا۔ اور میں اس کا نائب صدر ہوں۔ ہم بچوں کے اوپر کام کر رہے ہیں۔ یہ بچوں کے ساتھ جو جنسی تشدد ہوتا ہے، بچوں کے ساتھ زیادتی ہوتی ہے، ہم آج کل اس کے اوپر کام کر رہے ہیں۔ سر، تساں قصائیاں تے کم کیوں نہیں کریندے؟ تساں جھوٹے ڈاکٹراں تے کم کیوں نہیں کریندے؟ یہ آپ قصائی بیٹھے ہوئے ہیں، اس کا جواب آپ کو اللہ تعالیٰ کو یہاں بھی دینا پڑے گا۔ یعنی اتھے کوئی حساب کوئی نہیں؟ نہیں، دنیا میں بھی دینا پڑے گا ان کو۔ نہیں، تساں جو این جی اوز چلیندے پئے وے، اڄ بلکہ میکوں، اچھا، میکوں ایں ڳالھ دا پتہ کائے نہیں، تساں این جی اوز چلائی ودے وے۔ اے تساں جیڑھی این جی اوز چلائی ہوئی ہے، تساں ماشاءاللہ بڑا اچھا کم کریندے پئے وے۔ اللہ پاک تہاکوں ایندا دنیا اور آخرت وچ اجر ݙیسی۔ آمین ثم آمین۔ کہ جیڑھے نکے ٻالاں دے نال تشدد تھیندا ہے، نکیاں ٻالڑیاں دے نال زیادتی تھیندی ہے، جیڑھے مطلب نکے نکے ٻالاں کوں لوگ کم تے بھیج ݙیندے ہن، نوکری تے بھیج ݙیندے ہن، انہاں دے نال مطلب، کالر ݙیہدے جی، ساݙے نال کالر کون ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سئیں؟ ہاں سر، کیا حال ہے بھائی سر تہاݙا؟ جناب، تہاݙا کی بورڈ والے صاحب ٻولیندا پیاں جناب۔ او بسم اللہ، بسم اللہ، کی بورڈ والے صاحب، کیا حال چال ہے؟ اڄ تاں ول گولی کروا ڳئے وے ساکوں۔ بس سائیں جی، مسئلہ ہے بس تھوڑا جیہا کم شم چلدا پیا نے، اس واسطے ویلے ہوندے کائنی سئیں۔ بابا، اے وی کم آئی پیا، اتھاں ہزاراں دی تعداد دے وچ لوگ انتظار وچ ہوندے لائیو پروگرام ݙیکھݨ واسطے۔ چلو خیر، پروگرام کیسا لڳدا پیا؟ جنہاں بھائیاں دا پروگرام ہے نا، انہاں دا اڄ لالا دیکھنا، جنہاں بھائیاں دا اڄ پروگرام ہے نا۔ جی ہاں۔ اڄ انہاں والا جنٹ ݙسے بھئی آپاں شو تے چلݨا، میں کہا تساں پہلے ݙسو نا تے میں ڈیٹ مس کر ݙیواں۔ صحیح ہے۔ ہاں، بس مجبوری تے معذرت۔ پروگرام۔ نال سنگر رب نواز ٻیٹھن، تہاکوں دعا سلام ݙیندن۔ وعلیکم السلام جناب رب نواز صاحب۔ وعلیکم۔ سر، ٹی وی دی آواز بند کریسو، تہاݙی آواز ڈبل آندی پئی ہے، ٹی وی دی آواز بند کریسو رب نواز بھائی۔ ہاں، ٹی وی دی آواز سر بند ہے، بند ہے جناب، ٹی وی دی آواز بند ہے۔ جی، جی، جی۔ اوئے گوشت کھادا وے؟ جی سر، خیریت تے ٹھیک ٹھاک ہی وے؟ اے چاچا پھوتی قصائی کوئی ڳالھ کرݨا چاہندا ہے۔ کھادے وے، گوشت کھادے وے؟ جی کراؤ۔ آہدے گوشت کھادا وے؟ جی اساں گوشت کھادا وی ہے تے غریب لوکاں نوں وی ٻہوں ݙتا ہے۔ کیڑھا گوشت؟ بڑے لوکاں دی امداد وی کیتی ہے تے سارا کجھ جنہاں دا حق ہے انہاں کوں ݙتا ہے۔ اللہ حافظ۔ جناب۔ سر، ساݙا اے پیغام ہے، ساراں کوں سلام دعا ݙیوݨا چاہندے ہیں۔ ٹھیک ہے سر۔ اور ماشاءاللہ تہاݙا چینل بہت اچھا ہے پیا۔ بہت شکریہ، بہت مہربانی سئیں، بہت مہربانی۔ ماشاءاللہ بہت اچھی اچھی ڳالھاں کریندے وے، بہت اچھے اچھے فنکار لے کے آندے وے، تہاݙی بڑی مہربانی ہے جناب۔ ماشاءاللہ تساں چنڳے۔ سر، تہاݙی محبت ہے۔ کامیاب کرے۔ تہاݙی محبت۔ سلامتی عطا فرماوے جناب۔ آمین۔ تہاݙی محبت ہے، لیکن تساں اگر ساݙے نال ساکوں ایویں گولیاں ݙیندے رہیو وے تاں لڳدا ہے بھئی اساں تہاݙے توں قربائش تھی ویسوں۔ نہیں سر، نہیں، نہیں۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ چلو شکریہ، مہربانی جناب۔ اللہ پاک ساراں کوں سلامت رکھے، سارے ٹیم والیاں کوں۔ آمین، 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 آمین۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا جی سر۔ رضوان صاحب، ایک اور بھی آپ کو بات بتاؤں۔ جی سر۔ یہ جو قصائی آپ نے بٹھایا ہوا نا، یہ بندہ جو بٹھایا ہوا آپ نے، ہاں۔ یہ صرف گوشت جمع کرنے کے لیے بٹھایا ہوا۔ اس نے ایک دو لڑکے صرف اپنے ساتھ جو رکھے ہوئے ہیں نا، دو تین لڑکے، ہاں۔ وہ صرف گوشت اکٹھا کرتے ہیں اور گوشت اکٹھا کر کے یہ اپنے فریجوں کے اندر جمع کر لیتے ہیں۔ اچھا۔ اور اس کے بعد یہ ہوٹلوں میں جا کے بیچتے ہیں۔ او تہاݙا خانہ خراب ہووے۔ رڑی ہو۔ سرائیکی قصائی ہے نا، تو میرے اتے چڑھائی کیتی ٻیٹھے۔ او تہاݙا خانہ خراب۔ اور جیڑھے شہر وچ ٻیٹھے نا۔ میں صرف تمہاری بات کر رہا ہوں۔ اے جیڑھے جعلی قصائی ہے، جعلی قصائی ہے۔ پورا سال برف وچ۔ ایہو، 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 ایہو ہے۔ اچھا، اے تیکوں کیویں ڄاݨدا؟ چلو، میں تاں تیکوں ڄاݨدا ہی ڄاݨدا۔ چنڳی طرح ڄاݨنا چاچے کوں۔ چاچا اوہو نا جیڑھا چھولے وچیندے ہاسے، سواری تے بقایا لے کے بھڄ ڳیا، لتر میکوں پئے ہن۔ اوہو ہے نا، ہݨ یاد آندا پئے، ہݨ تے پندا ودا۔ یار، اے کوئی تیرا رازدار اڄ آ ڳیا استاد جی۔ اے اڄ تیرا کوئی رازدار آ ڳیا ہے تے ڳلاں سچیاں ٻیٹھا کریندے۔ اے چھولیاں دا کاروبار کتنا عرصہ کیتا وے سرکار؟ اللہ عزت ݙیسی، اللہ ترقی ݙیویسی۔ آمین، آمین۔ پنے، ٻیا پنے، پندا مرے۔ ٻیا پندا مرے۔ یہ بات تو بہت بری ہے۔ ہاں جی۔ دیکھیں، میری بات سنیں آپ میری۔ آپ کس چیز کے لیے دعا دے رہے ہیں؟ ارے، یہ اچھا بھلا آدمی ہے، ہٹا کٹا آدمی ہے، نوجوان آدمی ہے، اس کو چاہیے کہ کما کے کھانا چاہیے، بجائے آپ مانگنے کے اس کو دعا دے رہے ہیں۔ اس کو یہ کہیں کہ یہ جو مانگنا ہے، یہ کوئی اچھی بات نہیں ہے۔ تھوڑی جی غیرت کر۔ آکھا ہے میں۔ ایک بار غیرت کر۔ اس چاچے پھوتی میکوں عادت پائی ہے کہ پن کے آیا کر، پن کے۔ ہک ݙینہہ میکوں آہدا میں قلعے تے ونڄ ٻہو۔ اے کنے، ہک منٹ، او قلعے دے پترا، ہک سوائے قلعے توں اڳاں پچھے وینا، گھنٹہ گھر ہی ہے نال، حسین آگاہ ہی ہے، اڳاں پچھے توں۔ اچھا، نہیں، اے ݙس کہ ایندے کول کمیشن تاں نہیں مکایا ہویا، میکوں لڳدا ہی نہیں۔ اصل بات یہی ہے، یہ ابھی بیچ میں بات نکلے گی۔ اچھا۔ اس نے ایک نہیں، پتہ نہیں کتنے لوگوں کو، کوئی گھنٹہ گھر چوک پہ بیٹھا ہوا ہے، کوئی دہلی گیٹ پہ بیٹھا ہوا ہے، کوئی، ساری باتیں بتا دوں۔ چار بندے لکھی ڳئے، ساری کوئی عزت ہے۔ اچھا، ڳالھ ول اتھائیں آندی پئی ہے۔ اچھا سر، ایندے کول تھوڑے جیہے مزید کارنامے پچھوں بھئی عید دے اتے کیا کیا کارنامے۔ اچھا، عید دے اتے کتنے بندیاں دی تہاݙی ٹیم آئی؟ 12 بندے۔ 12 بندے۔ 12 میں ہامی۔ 12 بندے۔ اے تہاݙے نال ہے؟ میں ایکوں ڄاݨدا ہی نہیں کبھی۔ آہدا ٹوٹل اوجھریاں میں دھوتیاں۔ پتہ نہیں، نال ہوسی، بتاؤ۔ پھپھڑ چاچے پھوتی دھوتی ہے، پھپھڑ۔ اچھا جی، 12 بندے آوے تے 12 بندیاں تساں کتنے پیسے کمائے؟ 12 پنج 60۔ ہاں۔ 60,000 تاں او آئی۔ ہک ݙینہہ دا؟ ہاں، ہک ݙینہہ۔ اچھا۔ 60,000 تاں او آئی جیڑھا 12 تقسیم تھئے۔ ہاں۔ پنج دے لحاظ۔ ہاں۔ اتوں جیڑھی کمائی تھئی۔ کھلاں شلاں دی تے او آندراں شاندراں ویچݨ دی۔ سب اپݨے۔ او سارے اپݨے۔ تیکوں کلھے کوں ترائے ݙیہاڑاں اچ کتنے بچ ڳئے؟ ݙسیسیں ذرا کہ۔ نہیں، نہیں ݙسیندا میں۔ تے نال جیڑھا بندہ ٻیٹھے، کوئی شک ذرا۔ اچھا۔ اے نہ ہووے تحقیق ٻیٹھا کریندا ہووے۔ ہاں، میکوں لڳدا ہے کہیں ادارے دا بندہ ہے۔ ہاں، 7-8 لکھ۔ 7-8 لکھ روپیہ؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اساں پورا سال اچ 7-8 لکھ ݙیکھ ہی نہیں سڳدے۔ او تساں چوکھے کمائن سئیں۔ میں سئیں عید دا دیہاڑا میرا بݨے 350 روپیہ۔ کیوں؟ او معاف کرݨ والے سئیں نہیں، اے جے پھوتی قصائی آن پئے تے بعد میکوں کشکش بݨدی آئی۔ اوئے ہوئے، تم جھوٹ بول رہے ہو کہ 3 دن میں 350 روپے ملے ہیں تمہیں۔ نہیں، نہیں، جھوٹ بولتے ہو۔ ایک دن۔ ایک دن میں۔ بکواس بناݨ دی ہے۔ بکواس۔ اچھا، یہ دیکھو بات دیکھو، یہ کہہ رہا ہے بکواس کر رہا ہے۔ ہاں۔ اس کا مقصد حصہ ہے، اس کو پتا ہے کہ کتنے پیسے بنے ہیں۔ یہ ہݨے سچ نکلسی۔ میں ابھی پتہ چلے گی یہ بات۔ یہ میرا استاد ہے۔ ہاں جی۔ یہ میرا استاد ہے، میں دین نے لایا ہے۔ پہلے میں کیا زمانے مار اجمانا۔ اچھا۔ ہݨ پندا والا۔ اچھا، بار بار توں انج کریں تیکوں غیرت نہیں آندی؟ مطلب اے کہ سارے خواتین و حضرات جیڑھے پروگرام ݙیہدے ٻیٹھے نے، او ایسی چیزاں پسند نہیں کریندے۔ پڑھا لکھا ہووے تاں۔ ایݙوں پڑھے۔ ان پڑھ بندہ ہے۔ اچھا۔ اوکوں پتہ ہی نہیں میکوں کون ݙیہدے ٻیٹھے۔ اچھا سر، اے ݙسو کہ اے تاں ہے نا۔ بات سنیں۔ جی۔ ان کو سر کہہ رہے ہیں؟ نہیں، میں جناب۔ سر؟ جی ہاں، جی ہاں۔ اے ایں واسطے آکھیا نا بھئی تاکہ سچائی نکلے۔ فی الحال تو میں سر ہاں، تہاݙے کول مہمان ہاں۔ مہمان میں بھی ہوں، لیکن تمہارے کرتوتوں کو میں بہت اچھی طرح جانتا ہوں۔ او سر، کیندے کرتوت اڄ کل نہیں تھیندے پئے، ݙسو۔ اساں کیڑھا جرم کیتے؟ کوئی جرم نہیں کیا آپ نے۔ نہیں۔ یہ جانوروں کے ساتھ جو ظلم کیا قربانی والے دن آپ نے، اوہا ڳالھ، اوہا۔ یہ جو قربانی کے اوپر جو تم نے ظلم کیا۔ ہݨ نہ تاں تھیوے، ذبح جو نہ تھیوے۔ نہیں۔ تے پارٹیاں دی کرو ذبح۔ اے میکوں، اچھا، میکوں اے وی پتہ لڳا ہے بھئی جتنے وی عید دے اتے جانور، کیونکہ کافی ساریاں ویڈیو آئیاں۔ جی، جی، اور بالکل۔ کافی سارے لوگاں دیاں کالاں وی ساکوں آئیاں کہ ݙیکھ گھنو جی، اے جھوک ٹی وی تے خبر چلݨی چاہیدی ہے کہ جانوراں دے نال کتنا کہ ظلم ہوندا پیا۔ ظلم۔ اوندا ٹوٹل جانوراں دا جتنا وی ظلم ہویا ہے، مشورہ ݙیوݨ والا اے بندہ ہے۔ اے بالکل۔ ایہو، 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 ایہو ہے۔ اور میرے حساب سے جو ہے نا، ایسے بندوں کو کیفے کے لیے ان کے خلاف FIR بھی ہونی چاہیے۔ او سر، کون کریندا اتھے ایف I R? بھائیا، میں اے کم ڄاݨدا ہی کائنی۔ میکوں تاں آپ کہیں نال ہے۔ میں تاں تہاکوں چھوٹا جیہا، میں تہاکوں پھوتی قصائی دی ہک تہاکوں چھوٹا جیہا سݨویندا پیا، سݨو۔ ہاں۔ مجھ لے ڳئے نے پھوتی قصائی، مجھ لے ڳئے نے پھوتی قصائی، او کٹا سائیاں نوں روندے۔ اچھا جی، ڳل اے کہ ہݨ تساں آہدے ٻیٹھے ہوے جی میں کم ہی نہیں ڄاݨدا، میں کجھ، اے مطلب ہݨ اے تساں ݙسیا بھئی قربانی دے اتے بڑے بڑے کارنامے تساں کیتے، بڑے بڑے۔ اچھا، قربانی تے گوشت کتنا ہک مݨ کٹھا کر لیا تساں؟ ہاں۔ گوشت، میری اے جیڑھی وستی دا جتنا گھر ہے نا، تے اوندے جتنی فریج پئی ہے، ہاں۔ ساریاں بھر ݙتی۔ کیونکہ ترے ݙیہاڑے گزر ڳئے، چوتھا گزر ویسی سویرے، اڄ گزر ڳئے۔ ہفتے بعد میں یکا گوشت چا کے ویچ چھوڑے۔ اچھا۔ ہاں، اے ڳل ہے۔ صحیح، صحیح۔ سمجھ میں آئی آپ کو بات؟ اچھا، صرف دیکھیں جی، میں انہیں قصائی مان لوں گا۔ ہاں۔ یہ صرف اتنا مجھے بتا دیں، اونٹ کیسے ذبح ہوتا ہے؟ ݙسو جی۔ میں مان لوں گا کہ تم اچھے قصائی ہو۔ بتاؤ، اس کے پاؤں واؤں کس طرح باندھو گے تم اونٹ کے؟ ݙسو جی۔ صرف مجھے بتا دو، پتہ لڳ ویندے عطائی وے یا قصائی وے۔ دیکھو پھر۔ ݙسو۔ یا اپݨے ٻاندھ کے ݙکھاؤ، وت پتہ لڳسی کیویں ٻدھیندے۔ چاروں پاؤں جو باندھیں گے آپ، اور آپ نے ظاہر ہے گردن کو ذبح کرنا ہے، اس چاروں پاؤں کو کس طریقے سے باندھیں گے، مجھے آپ یہ بتائیں آپ۔ پھر میں مان لوں گا کہ جی ٹھیک ہے، یہ قصائی ہیں، ان کی ساری بات کو ہم تسلیم کر لیں گے۔ اساں ہک اٹھ ڈھایا ہئی۔ جی۔ ترے بندے کٹھے کھڑائے۔ تریہاں کول ہئی وݙی کہاڑی۔ اچھا۔ تے تریہاں نے اوندے ڈھڈ وچ ماریا۔ ظلم۔ جیڑھلے تڑپدا ہے ڈھے پیا۔ ہاں۔ اور اساں آکھیا بھئی اللہ۔ اب دیکھیں رضوان صاحب، میں نے تو آپ کو پہلے کہا تھا کہ یہ عطائی قصائی ہے جس کو آپ نے بٹھا لیا ہے، اور لوگوں کی قربانی اس شخص نے خراب کری ہے، اور یہ سارا جو ہے نا عذاب تمہارے اوپر آئے گا۔ لوگاں کوں جلدی ہوندی ہے، جلدی کرو سئیں، جلدی کرو سئیں، جلدی کرو۔ تو مقصد پیٹ وچ کہاڑی مار ݙتی توں۔ ہݨ ایݙا وݙا بلا کیا کروں؟ رضوان صاحب، اوندا ہک طریقہ کار ہے، اوں طریقے دے نال اوں اٹھ کوں حلال کیتا ویندا ہے، ٹھیک ہے نا؟ ایندا اے مطلب نہیں کہ ڈھڈ اچ کہاڑی مار ݙیو، ول تے اوہو ڳالھ ہے نا، بھئی ول او جانوراں والا کم تساں کیتا ہے، آپ انسان ہو کے تے جانوراں والا کم کیتا ہے۔ اچھا، ایک اور بات۔ لوگاں دی قربانیاں بلکہ ضائع کیتی۔ ضائع کیتی۔ ایک اور بھی بات بتاؤں میں آپ کو، جی۔ جو یار، ہولے ٻولو، اے نہ ہووے جنہاں جنہاں تے میں قربانیاں کیتن، او آکھن اتھاں پیسے رکھ۔ او تے تیرے سر ہوسن ہݨ۔ او تے سر ہوسن۔ او تے پروگرام ݙیہدے ٻیٹھن۔ اچھا، دوسری ایک اور بھی بات بتاؤں، ہاں جی۔ جو فائرنگ کا جو آئیڈیا ہے، ہاں۔ وہ انہوں نے نکالا۔ اب یہ آپ پوچھو کہ مجھے یہ باتیں کیسے پتا؟ جی۔ یہ تو اب میری سمجھ میں یہ بندہ آیا، یہ کہاں کہاں مجھے ملتا ہے؟ ہاں جی۔ کتھاں کتھاں ملدا سی تہاکوں؟ یہ بہت بہت جگہوں پہ ہمیں ملتا ہے۔ اچھا۔ میں اسپتال میں دیکھوں، یہ بندہ مجھے نظر آتا ہے۔ اتھاں کیا کسی ڈرامے تھیٹر میں دیکھوں۔ ہسپتال وچ کیا کریندا ہے؟ اسپتال کے اندر یہ لوگوں کے کام کرا رہا ہوتا ہے، مانگ رہا ہوتا ہے کہ یہ فلانا بیمار ہے، اس کے بیٹھا ہوتا ہے۔ اچھا، بندہ بڑا سیاستدان ہے، ہݨ پتہ کیا سیاسی جواب ݙے۔ او سائیں، ساݙی وستی اچ جیڑھا کوئی غریب ہوندا ہے بیچارہ، اوندی کوئی ہیلپ کرݨ والا نہیں ہوندا، اوندے واسطے دوا، اے ہݨ ایہو جواب ݙیسی۔ ہیں؟ اصل ڳالھ ہی ہے۔ اچھا، اوئے میکوں پتہ ہے، انہاں لوگاں کولوں دوائیاں گھن کے، ولدا اوہے دوائیاں توں میڈیکل سٹور تے ادھی قیمت وچ ویچ کے، ٹھیک ہے نا، تے گھر ٹے کر وینا۔ اور تیرے جیہے بندے ہن جیڑھے حقداراں کوں حق۔ سلطان گواہ ہے۔ ہاں۔ جتنی ہمدردی کر کے میں لوگاں دی جیب وچوں پیسہ کڈھوا کے ݙینا نا، شاید کوئی ݙیندا ہووے۔ انج آکھ بھئی جتنی ہمدردی کر کے میں لوگاں دی جیب وچوں پیسے کڈھینا۔ اچھا، ایک اور، 50 روپے ݙے کے غریب دعا کریساں۔ آج ایک اور بھی بات بتا دوں۔ جی۔ یہ لوگوں کی، بیواؤں کی، یتیموں کے، مسکینوں کے پلاٹوں پہ بھی قبضہ کرواتا ہے۔ اللہ۔ یہ بھی اس کا کام ہے۔ ایہو، ایہو، ایہو۔ یہ سارے کام اس کے ہیں۔ ایہو، ایہو، ایہو۔ سر، اے ݙسو، انہاں کوں موت یاد کونی ایسے بندیاں کوں؟ پچھو۔ بھائی جان، موت ہر کہیں کوں آوݨی، ہر کہیں کوں آوݨی۔ چار ݙیہاڑے عیاشی نال گزار لو، موت ہر کہیں کوں آوݨی۔ اوئے موت، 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 قبر واسطے، اڳلے جہان واسطے تیاری کرو، تیاری، سب کجھ اتھائیں رہ ویݨا ہے۔ اے لٹا ہویا تمام مال اتھائیں رہ ویسی۔ کئی نے بڑے بڑے سلطان سکندر چلے ڳئے، لیکن کجھ وی نہیں گھن کے ڳئے۔ تے تساں لاؤ دفتر کوں تالا، ٹرو گھر۔ کیڑھے گھر ٹرو؟ ہاں۔ اوئے اساں تے ایسے لوگاں کوں بے نقاب ٻیٹھے کریندے، جیڑھے لوگ لوگاں نال ظلم کریندن، لوگاں نال تشدد کریندن، لوگاں نال ݙو نمبری کریندن، لوگاں نال فراڈ کریندن، لوگاں دے زمیناں تے بلا وجہ قبضے کریندن۔ اساݙا کم ہے انہاں لوگاں کوں بے نقاب کرݨا۔ اساں نہیں کریندے، اساں نہیں کریندے، ایمانداری نال کم کریندے۔ اچھا۔ اچھا، شہزاد صاحب، پروں ذرا فقیر کولوں وی پچھ لوں۔ بھئی، لائیو پروگرام چلدا پیا ہے، تیکوں شرم تے حیا نہیں آئی، تیکوں چوکیدار نے روکا نہیں بھئی توں منہ چا تے اندر آ ڳیا؟ میں سمجھیا اسٹیشن ہے پیا، اے تاں اڳے آیا جھوک ٹی وی، سبحان اللہ، ماشاء اللہ، واہ بھائی واہ۔ اسٹیشن کیڑھا؟ ریلوے اسٹیشن ہے؟ ہاں۔ اچھا۔ اے بھائی دی خوشبو تے آیا ہی نہیں، یہ میرا استاد ہے۔ اچھا، اب آپ سمجھنے کی کوشش کرو کہ یہ دعوت بھی انہوں نے دی ہوئی ہے ان کو۔ سمجھے آپ اس بات کو؟ اچھا، متاں میکوں اتھاں کھلے پولا پاوݨ لڳ ڳئی سہی۔ جی ہاں۔ کوئی ہک ادھا بندہ ایسا ہووے جیڑھا چھڑواوݨ والا۔ ہاں جی، یہ اس واسطے بلایا گیا ہے ساتھ، آپ سمجھے؟ اچھا، تیرا دماغی توازن بھائی جان کݙݨ دا خراب ہویا ہے؟ ساڈھے 3 مہینے ٹھیک ہے، جدوں تریجھی شادی کیتی ہے۔ ترے شادیاں؟ جی ہاں۔ مشورہ ݙتا ہئی۔ تیرا بیڑا غرق ہووے شالا، لوگاں کولوں ہک نہیں سنبھالی ویندی۔ اڳلے ہک توں تنگ ہن، توں ترے شادی کر لئی۔ ماری تے چوتھی دے بھرا آکھے جائی کوں۔ اچھا۔ تے اوندے تے تریا کھڑا ہئی۔ اچھا۔ ہاں۔ اے تساں واقعی، تہاݙی ڳالھ میکوں کجھ سمجھ آندی پئی ہے، انہاں the connection ملدا جلدا ہے۔ بالکل پکا کنیکشن ہے ان کے۔ اچھا، ایک اور بھی بات بتاؤں، ان کی تو تین شادی ہیں۔ ہاں جی۔ ان سے پوچھیں کہ ان کی کتنی شادی ہیں، یہ بھی سوال کر لیں آپ ان سے۔ اچھا، چاچا پھوتی صاحب، تہاݙیاں چوکھیاں شادیاں؟ میں یار، ہک آ شادی۔ ہاں جی۔ ہک آ۔ اے ہݨ سارے نہیں، نہیں۔ جتھے جتھے توں کارنامے کیتے نا، سارے پروگرام ݙیہدے ٻیٹھے ہوسن۔ منہ پہ جھوٹ بول رہے ہو، لوگ تو پیچھے جھوٹ بولتے ہیں، تم منہ پہ جھوٹ بول رہے ہو۔ اچھا، اڳے لوگ تین شادیوں کے اندر تو میں گواہ ہوں اس کے اندر۔ اللہ، تساں ڄاݨدے وے؟ ہاں۔ میکوں تاں لڳدا ہے سر، تساں وی انہاں دے نال دی کہیں ٹیم دا حصہ تھے۔ اے ڳالھ کیتی، اے۔ ہیں؟ اے ڳالھ کیتی۔ کلا بندہ کھا سڳدے؟ نہ۔ اے جیڑھی کوڑیاں گواہیاں عدالتاں چ ݙپدیاں ہن، کرے شہزاد غوری صاحب، تساں تاں نہیں ٹھیکہ چایا ہویا؟ اوئے، اوئے، ان چیزوں کے اندر میں ہمیشہ ان کو سمجھاتا رہتا ہوں۔ اچھا۔ ان کو سمجھا رہا ہوں ابھی، اور شادیوں کی یہ بات کبھی بھی نہیں بتائے گا کہ کتنی شادی ہے میری۔ دو تین میں تو مجھے بھی گواہ رکھا ہے انہوں نے، اور یہ کہہ رہے ہیں میری نہیں، تساں گواہ، تہاݙا گھر کراچی، تساں گواہ کیویں بݨ ڳئے وے؟ ذرا تساں میکوں سمجھاؤ نا۔ سنو، ہاں، سنو جناب۔ سݨواؤ، سݨواؤ۔ یہ جو بیٹھے ہیں نا، یہ جو صاحب، ہاں۔ یہ بہت بڑی چیز ہے، چھوٹی چیز نہیں ہے۔ اے اللہ معافی کرے، ہتھ نال امب لہا لیندے۔ اے بڑے بڑے کم کریندا۔ نہیں، اے ہتھ نال واپڈا دی تاراں پکڑ لیندے۔ جی ہاں، جی ہاں، جی۔ مطلب بڑے کم کیا، مطلب کیا وݙے کم کر لیندے؟ ملتان کا بہت بہت بڑی چیز ہے یہ ملتان میں۔ او یار، اے ملتان دا مینوں پتہ ہے، اے جتنے بھکاری بیٹھن چوکاں دے اتے، انہاں دا ٹھیکیدار ہے۔ صدر ہے۔ اندھارے چ ݙیوے ٻلیندا۔ اے جیڑھی ڳالھ اے کرݨا چاہندے، میں سمجھ ڳیا۔ ہاں۔ اے سب توں وݙا جیب کترا لڳدا میں۔ ہاں، مینوں کوئی ایویں لڳدا۔ ایویں سر؟ نہ، نہ، نہ۔ ہاں۔ مطلب کیا ہے بھائی، انہاں دے کیڑھا، اے کوئی اللہ معافی کرے، ایم این اے دا الیکشن لڑدے ہن، ایم پی اے دا الیکشن لڑدے ہن۔ یہ ایم این اے، ایم پی کا بھی الیکشن لڑتے ہیں۔ او یار۔ اور یہ پیسے لے کے بیٹھ جاتے ہیں۔ اچھا۔ ہاں۔ شہزاد غوری صاحب، انہاں کوں تاں اپݨے محلے دے وچوں کوئی بندہ مفت دی، بلکہ ادھار ماچس نہیں ݙیندا۔ ماما، تساں آہدے وے بڑا وݙا بندہ ہے۔ نہیں، بڑا بندہ تو ہے۔ واہ، واہ۔ ماچس ہی نہیں کوئی ݙیندا۔ ہاں، کوئی ݙیندا ہے؟ ہر گھر، ہر گھر اٹا ݙیندے چنڳا بھلا بندے۔ تہاکوں؟ ہاں۔ غریب سمجھ کے۔ میکوں ݙسو کیڑھا گھر ہے بھائی، توں کہنا وا۔ ایکوں ݙسو، آہدے سر۔ اچھا۔ سب کوں ݙیندن۔ اچھا۔ ول او ݙسیندن ݙوجھا ݙے۔ اچھا۔ میں جے کام کردا۔ ہاں، او تاں تہاݙا پراݨا کم ہے۔ ہاں۔ سݨ گھدے وے سر، آہدے پورے محلے چوں اٹا ملدا ہے کہ غریباں، یتیماں، بیوائیں تقسیم کر۔ آہدے جیلے ملدا ہے میں سارا اپݨے گھر تے رکھینداں۔ اے آپ کھا ویندا۔ بالکل ٹھیک ہے۔ اے میرا اس کا حصہ، اس کا یہ جو حصہ ہے اس کا، یہ خواجہ سراؤں کے ساتھ بھی جاتا ہے۔ اچھا۔ ہاں جی، میں نے اپنی آنکھوں سے دیکھا ہے۔ تیرے چاچا پھوتی سارے بھیت کھلدے پئے ہن۔ بندہ میں، اڄ دا جیڑھا مہمان آیا نا، اے میرا پراݨا یار ہے۔ اچھا۔ اچھا، اے وی ݙس ݙیواں تہاکوں۔ یعنی تساں رلے، اے جیڑھا نا، نہیں، نہیں۔ ہاں، اے گوشت رلے بݨیندے آوے۔ نہ، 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 ایسی بات نہیں ہے۔ برف رلے وچ میں، مقصد ایک دوستی ہے ہماری۔ نہیں، تساں ایندے نال سبزی والا پھٹا لایا۔ 30 سالہ دوستی ہے یار ہماری۔ 30 سالہ؟ جی ہاں۔ ول تاں تساں، ایندا مطلب ہے کہ ہر کم دے رازدار ہو۔ سچی پچھیں تاں میں ہݨ تک چپ بیٹھا ہی۔ ہاں۔ میکوں وی لائن تے لاوݨ والا ہی۔ ایہو بندہ۔ ہاں۔ آؤ۔ اے تیرے ہتھ کیوں چڑھے؟ اے میرے ہتھ، بس اے اوہا ڳالھ ہے بھئی انے دے اڳوں رووݨا تے اکھیں دا نقصان۔ خواتین و حضرات، ساکوں تاں پتہ کوئی نہیں بھئی شہزاد غوری صاحب وی اس ٹیم دا حصہ ہے، لیکن ہݨ آہستہ آہستہ انہاں دے راز کھلدے ویندے۔ اے ساکوں بڑی وݙی ہک بندے دی سفارش تھئی ہے، انہاں نے آکھیا جی، پاکستان دا بڑا وݙا نام ہے، بہت بڑے آرٹسٹ ہن، بہت بڑے ڈائریکٹر ہن، بہت بڑے پروڈیوسر ہن، شہزاد غوری صاحب، انہاں کوں کہیں پروگرام دے وچ مہمان سݙو۔ اڄ ساݙے ادارے نے انہاں کوں دعوت ݙتی۔ اور ماشاءاللہ اڄ دے پروگرام دے وچ مہمان بݨے۔ لیکن میکوں اے پتہ کوئی نہ بھئی جتنے کم تھیندے پئن ایچ اے بیچ اے والے، اوندے وچ ملوث ہن۔ چنڳا کیتے ہوئے سب کے۔ اچھا۔ پبلک کوں پتہ لڳے نا شہزاد بھائی کیڑھا ہے۔ ہاں، پتہ لڳݨا چاہیے۔ نہیں، ویسے تاں ݙو ترائے دفعہ اڳے وی اساں انہاں دی خدمات گھدی ہے۔ جھوک ٹی وی دے اتے مختلف پروگراماں دے وچ ساݙی کوشش ہوندی ہے کہ اساں، لیکن ڳالھ میکوں ول سمجھ پچدی نہیں پئی ڳالھ، بھئی انہاں دا گھر ہے کراچی، تہاݙا گھر ہے ملتان، تہاݙی آپس دے وچ اتنے فاصلے دے وچ دوستی کیویں چلی ہے؟ فون تے سارا رابطہ ہوندا ہئی۔ اچھا۔ پر جیڑھے سارا خاص مشن ہوندا ہئی، ہاں۔ ول اے بھائی ہوراں دا ہئی۔ اچھا۔ ہاں، بڑی وݙی پارٹی۔ اچھا۔ میں سمجھ۔ یعنی ہݨ جھوک ٹی وی نہ رہسی۔ اے چا گھنݨے۔ اچھا۔ ایندے نال بݨا کے رکھ۔ ایندے نال بݨا کے رکھو۔ ہاں۔ تہاݙے نال ہی بݨا کے رکھوں۔ ساݙے نال تاں بݨاوݨی پوسی۔ تے میل نہ ونڄا کے رکھو۔ عید تے تساں جتنا ہی گوشت گھدا ہے، تہاکوں ذرا جتنی حیا نہیں آئی کہ پائیا کھ میرے تے گھل ݙیو۔ او بھائیا، ٻال کھاندے پن۔ کیندے ٻال کھاندے پن؟ ساݙے۔ اچھا، تہاݙے ٻال کھاندے پن۔ وستی دے ٻال۔ وستی چ ونڈ ݙتا ہے۔ ونڈ ݙتا۔ تے اے ہݨ توں آہدا ٻیٹھا میں بھئی عید گزر ڳئی ہے، ہݨ گوشت کٹھا کر۔ فریج وچ رکھیا ہئی نا۔ ہاں۔ اور تازہ چا کے ݙے ݙتے۔ اچھا۔ اور کجھ ویچ ݙتے۔ اچھا، شہزاد غوری صاحب، میں جناب ݙے رہساں۔ جی، جی۔ کہ قربانی دے اتے میں اے حقیقت، اے چیز نوٹ کیتی ہے کہ او ہک کہاوت ہے سرائیکی دی کہ انھاں ونڈے خیرات ول ول اپݨے آپ۔ جی۔ حالانکہ قربانی بیسیکل مقصد ہوندا ہے غریب و غربا، یتیم، بیوہ، انہاں لوگاں دا، مسکیناں دا حق ہوندا ہے کہ جنہاں دے گھر دے وچ سالوں سال گوشت دی خوشبو نہیں آندی، بالکل، یا جیڑھے قربانی نہیں کر سکدے۔ جی، جی، بالکل صحیح۔ لیکن ساݙے چ ہک روایت ہے بھئی اساں کوئی بھی کم کرینے ہیں، دکھاوے دی خاطر کرینے ہیں۔ اکثریت دے وچ میں آکھ سکدا کہ 75% لوگاں نے اپݨے تعلق، اپݨے واسطے، اپݨی سلام دعا، جتھاں جتھاں کہیں دا کوئی واسطہ ہئی، جتھاں جتھاں کہیں دی دعا سلام ہئی، اتھائیں گوشت پہنچایا ہے۔ اگر کوئی اے جیویں پروں فقیر ٻیٹھے، اگر ایہو جیہا کوئی بندہ آ ڳیا مسکین منگݨ واسطے، تاں اوکوں مطلب دھتکار ݙتا ہے۔ لوگ سوچیندے پئے ہوسن کہ عید گزر ڳئی ہے، عید کوں ڈسکس کیوں کریندے ٻیٹھے؟ ساکوں اے چیزاں ڈسکس کرݨیاں چاہیدیاں، بالکل، تاکہ ساݙا اڄ جیڑھا گزر ڳیا ہے، کل کوں اساں بہتر کروں۔ تاں کیا آکھسو تساں ایں بارے چ؟ سب سے پہلی بات تو یہ ہے کہ رضوان بھائی، پانچوں انگلیاں ایک جیسی نہیں ہوتی۔ جی۔ میں آپ کو بتاؤں، قربانی کا یہ معاملہ ہے کہ ایک آپ نے جانور اگر جیسے کیا ہے تو اس کے تین حصے بنا لیں۔ جی۔ ایک غربا کے لیے، ایک رشتہ داروں کے لیے اور ایک اپنے لیے حصہ بنائیں گے آپ۔ یہ تین حصے بن جاتے ہیں، ایک حصہ اپنا رکھ لیں، اور ورنہ ایک اور بھی بات میں آپ کو بتا دوں، آپ پورا کا پورا جانور بھی رکھ سکتے ہیں اپنے پاس۔ ٹھیک۔ اگر آپ یہ سمجھتے ہیں کہ مجھے یہ کھانا ہے، کہ یہ پورا کا پورا بھی لوگ جانور رکھ لیتے ہیں، لیکن یہ اپنے جذبے اور دل کی بات ہوتی ہے کہ آپ نے اپنا کیا کہتے ہیں، لیکن آپ کی بات بالکل صحیح بات ہے۔ ہم نے بالکل اپنا کیا کہتے ہیں، اپنی مدد آپ کے تحت ہم نے بھی مقصد لوگوں کے اندر، مظفر آباد سوشل ویلفیئر جو ہماری سوسائٹی ہے، اس کے حوالے سے ہم نے لوگوں میں گوشت تقسیم کیا ہے۔ میں نے اپنے طور پہ جس جس پہ اکیلا آدمی جہاں جہاں تک جا سکتا تھا، جس جس تک جا سکتا تھا، جو سمجھتا تھا کہ یار یہ ہیں، اور دیا ہے۔ میں نے بھی اپنے گھر کے اندر ایک بکرا اور ایک دمبا کیا تھا۔ اچھا۔ میں نے اپنے گھر میں اس کا کوئی گوشت بالکل نہیں رکھا۔ وہ سارا گوشت میں نے، جو میرے گھر پہ آتا رہا، چاہے وہ 10 فقیر آئے، پانچ آئے، 15 آئے، جو بھی، میں نے کہا بھائی یہ پیکٹ بنائیں اور یہ دیتے رہیں۔ کوئی بندہ ہمارا دروازہ اگر بجاتا ہے تو اس کو دے دینا چاہیے ہمیں۔ مطلب میں اپنی بات کر رہا ہوں، لیکن اکثریت لوگوں میں ہم نے یہ دیکھا ہے کہ کوئی یہ سوچتا ہے کہ یار سسرال کے اندر ران بھجوا دیں، بھائی کے گھر میں جو وہ بکرے کی وہ ہے وہ بھجوا دیں۔ یہ چیزیں نہیں ہونی چاہیے۔ قربانی کا نام تو جذبے کا نام ہے، اور گوشت کی اللہ پاک کو ضرورت نہیں ہے۔ جو وہ خون جو زمین پہ گرتا ہے، اصل وہ خون ہوتا ہے جو کیا نام اپنا قربانی کا جو خون گرا، وہ اسی کی اہمیت ہوتی ہے۔ اور سب سے بڑی بات جو ہے قربانی کے معاملے میں، آپ کے دل کی بات ہے، لیکن آپ کے جذبے کی بات ہے۔ ݙیکھو نا جناب دی ڳل میں اتھائیں ذرا ٹکیساں، جی، کہ جیڑھے لوگاں نے جانوراں دے نال ظلم کر کے انہاں دا خون زمین تے سٹا ہے۔ جناب نے بڑی خوبصورت ڳل کیتی ہے کہ قربانی دا اصل مقصد ہوندا ہے کہ جیڑھا او اساں صدقہ سمجھ گھنو، خیرات سمجھ گھنو، جیڑھی اساں جانور دی کرینے ہیں۔ اچھا، قربانی صدقہ نہیں ہوتی۔ ایک بات میں آپ کو بتاؤں، صدقہ اور چیز ہے، لیکن یہ قربانی ہے۔ اے وی تے اللہ دے راہ تے خیرات ہے نا۔ اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام کو، حضرت ابراہیم علیہ السلام کو خواب کے اندر آئے اللہ پاک، انہوں نے اپنے بیٹے سے یہ بات سر، ایکوں خیرات تے اساں آکھ سکدے ہیں نا، اللہ دی راہ دے اتے۔ بالکل، اللہ کی راہ کے اوپر اپنے بیٹے کو انہوں نے، آپ بھرے میدان کے اندر وہاں پر لے آئے اور انہیں دو دفعہ ذبح کرنے کی کوشش کی، تو اللہ تعالیٰ نے تیسری دفعہ سامنے دمبا لا کے کھڑا کر دیا۔ تو اللہ دی راہ دے اتے اساں جیڑھے جانور دی قربانی کرینے ہیں، ہاں جی۔ اساں ایں طریقے نال ڳالھ کر گھندے۔ جی، جی۔ اوندا جݙݨ اساں ݙیکھو، جانور اگر لڑاکا ہے، مریندا ہے، یا مطلب ہے کہ جانور تہاݙے قابو توں ٻاہر ہے، اوندے تے تشدد کرنا کتھاں لکھا ہویا؟ وہ زیادتی ہے۔ ابھی ہم نے کئی ویڈیو دیکھی ہے، فیس بک پہ بھی ویڈیو دیکھی، لوگوں نے فائر مارے ہیں۔ یہ ظلم ہے اس جانور کے ساتھ اور زیادتی ہے۔ اور سب سے بڑی بات یہ ہے رضوان صاحب، یہاں میں بتا دوں۔ لیکن ول اتھاں ایک منٹ، میں آپ کی بات پوری کر دیتا ہوں۔ جی۔ سب سے بڑا جو ہمارا المیہ ہے، ہم 1.5 لاکھ کا، 2 لاکھ کا جانور تو لے لیتے ہیں، ہم اچھا قصائی لانے کے لیے 20,000 یا 15,000 ہم اس کو نہیں بھرتے۔ ویری گڈ، یعنی ایسا قصائی کوں تلاش کرینے۔ ایسا قصائی آنا چاہیے۔ ساری روزی دے پچھوں کیوں پے ڳئے؟ نہیں، آپ جیسے لوگوں نے تو اس معاشرے کو گندا کر دیا۔ یہ جو قربانیاں جو ہوئی ہیں۔ یار، نہ تو ساری بے عزتی بیٹھے کریندے۔ نہیں، اس میں سر، اساں تہاݙی تعریف کریندے پئے ہیں، تہاݙی تعریف ہوندی پئی ہے کہ اگر آپ یہ کام کرنا چاہتے ہیں تو اس کو سیکھ لیں، اچھی طرح سیکھیں، اس کو سمجھ لیں اس کو۔ جب تک چاروں جانور کے پاؤں نہ باندھیں آپ اچھی طرح، تو جانور کبھی بھی نہیں اٹھے گا۔ او بھائی، چھری پھیرنی۔ اور جو نہیں، چھری پھیرنے کا مقصد ہے وہ اٹھ کے کھڑا ہو جائے۔ سر، انہاں ݙسا نہیں پئی اساں اٹھ کوں حلال کرینے۔ آپ تو اس کو پہلے اوندے ڈھڈ اچ کہاڑیاں مرینے۔ یہ کون سی بات ہے؟ اے کتھوں دی منطق ہے، ݙسو؟ اے کیڑھے، مطلب، کتھاں لکھا ہویا ہے کہ اونٹ کی جو ہے، ایک پاؤں باندھا جاتا ہے، آپ کو بتا رہا ہوں میں، یہ بات سمجھ لیں، ایک پاؤں باندھا جاتا ہے اور اس کی یہ جو گردن کی، یہ جو نیچے والی جو نہر جو ہے نا، یہاں سے یہ طریقے سے، یا یہ جو جگہ ہے، یہ جگہ دیکھ رہے ہیں آپ میری، دیکھیں غور سے، یہ جگہ، یہاں خنجر جو ہے نا، خنجر پورا خنجر نما وہ ہوتی ہے اور اس کو اندر یوں ڈال دیا جاتا ہے اور پھر اس میں سے خون جو گرتا ہے تو وہ آہستہ آہستہ کر کے خون خود گر جاتا ہے، جس طرح جس طرح اس کے جسم سے خون نکلتا ہے۔ تو آپ لوگ تو آؤ، اڄ سمجھا رہی تے جیڑھے ہݨ تک جتنے جانور حرام تساں کیتے ہیں، انہاں دا حساب کون ݙیسی؟ اے چاچے پھوتی دی تعریف کریندے ٻیٹھے، اڳلے سال تیکوں بھڄ کے نہ سݙیسن۔ تیکوں آکھسن ونڄ، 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 تیری تعریف کریندے ٻیٹھے۔ اور سب سے بات پتہ ہے کیا رضوان بھائی، سب سے بڑی بات یہ ہے کہ ہمیں یہ سوچنا چاہیے کہ ہم 2 لاکھ کا، 1.5 لاکھ کا، 50,000 کا ہم جانور لے رہے ہیں، اس کے لیے ہمیں اچھا قصائی ڈھونڈنا چاہیے جو پروفیشنل طریقے سے اس گوشت کو کاٹے۔ بھائی جان، تساں ساری اچھا، انہاں کول ہک ٻیا، اے جانور کوں ذبح کرݨ توں پہلے اوکوں ٹیکہ بھی لا گھندن تاکہ اوندا جسم پورا سن تھی ونڄے۔ اوندی شوگر سب چیک کرنی پوندی ہے۔ جی۔ ہیں؟ جی، جی۔ جانور کو شوگر ہو جاتی ہے؟ جی، شوگر۔ اچھا۔ یہ سب چیک کرنی پوندی ہے۔ اچھا، جیڑھے لوگ ایویں کریندے نے، غوری صاحب، اے ݙسو، جیڑھے لوگ ایویں کریندے نے، اوں جانور اچ تے اوں انسان اچ، یعنی انسان، جانور نما انسان جیڑھے ہن، انہاں تے اوں جانور اچ کیا فرق ہوسی؟ یہ اس جانور سے بھی، جانور تو اللہ تعالیٰ نے ہمیں دیا ہے، میری بات سنیں نا، جی۔ ہمارے کھانے کے لیے حلال چیز اللہ پاک نے بنائی ہے، وہ ہمارے جیسے۔ ان کی سزا کیا بتاؤں؟ ان کو جو ہے نا چوک میں رکھ کے، یقین کرو، انہیں جلا دینا چاہیے۔ اچھا۔ ان کو دفنانا نہیں چاہیے۔ اس کی وجہ یہ ہے کہ انہوں نے جانوروں پہ سر، لیکن ݙیکھو نا، ساݙے لوگاں وچ بھی تے اتنا وہ چیز کائنی نا، انہاں کوں چاہیدا ہے کہ جیویں جناب نے ݙسا ہے کہ اچھا قصائی جیڑھا ہے، جیڑھا پراپر کم کوں ڄاݨدا ہے، او مہنگا ہے۔ مہنگا ہے، بالکل۔ ٹھیک ہے نا؟ اوکوں کم سے کم ساکوں چاہیدا ہے کہ اساں پروفیشنل قصائی کوں سݙوں۔ بالکل۔ جیکوں کم آندا ہے، جیکوں ڄاݨدا ہے۔ او بھائی، سستے اساں کائنی سے۔ ہاں۔ سستے اساں کائنی سے۔ ہاں۔ ساݙی ہائی کمان۔ گورنمنٹ۔ ہاں جی۔ اچھا۔ ہاں۔ او بھائی، او تاں لوگاں کوں مجبوری ہوندی ہے، لوگاں نے جانور ذبح کرݨے ہوندے نے، او تہاݙے جیہے لوگاں کوں سݙ گھندے۔ 80,000 ہی نے، 80,000۔ 80,000۔ 80,000؟ اچھا، کتنے جانور کاٹے ہیں ایک دن میں؟ سر، ݙسا نہیں نے بھئی اڄ، اس دفعہ 6 لاکھ۔ چھی، چھی، بندے کوں اغوا کر ݙیو۔ اوئے ہوئے۔ سدھی طرح آکھ میں کنجوس ہاں، رڄ کے۔ توبہ، رضوان صاحب، دماغ دیکھیں ان کا۔ توبہ۔ دماغ، کمال دماغ پایا آپ نے۔ سر، آخر جیڑھا نوسر باز جیڑھا بندہ ہوندا نا، کمال۔ فراڈیا آدمی جیڑھا ہوندا ہے، غوری صاحب، او بندہ بڑا شاطر ہوندا ہے۔ وہ بابا، یہ تو وہ چکر باز آدمی ہے، لوگوں کو کہتا ہے، "آؤ میرے پاس، پرائز بانڈ کے نمبر دیتا ہوں، پرچی لگے گی تمہاری۔" اچھا۔ ول۔ پوچھو ان سے۔ ول۔ اے کاروباری ہے۔ نمبر۔ ول کہیں دا لڳدا ہے۔ کئی گھر برباد کر ݙتے تساں لوگاں نے۔ کئیاں دے نمبر لڳے والے ویندے نے۔ اچھا۔ ہاں۔ کئی گھر تساں برباد کیتے نے، کئی گھر۔ اساں کیتے؟ جی۔ تہاکوں پتہ ہے کہ تہاݙے انہاں پرائز بانڈاں دے چکراں دے وچ لوگاں نے اپݨے ٻالاں دیاں، اپݨیاں دھیاں دیاں والیاں ویچ ݙتیاں نے، اپݨے گھر دے زیور ویچ۔ بھائی، انہاں کوں کہیں آکھیا ویچو؟ یار، تساں لوگ انہاں کوں سمجھا نہیں سڳدے، انہاں کوں لالچ کیوں ݙیندے وے؟ کیونکہ لالچ بری بلا ہے۔ اگر تساں کہیں کوں لالچ ݙیسو تاں صاف جئی ڳالھ ہے کہ اڳلا بندہ لالچ چ آ ویسی۔ اگر تساں اچھے مسلمان ہیوے، اچھے پاکستانی ہیوے، اچھے تساں مطلب انسان ہیوے، تاں تہاݙا حق بݨدا ہے تساں کہیں کوں اچھے رستے تے لاؤ، بجائے کہیں برے رستے تے لاوݨ۔ منع کر کے ݙیکھ گھدے، سمجھا کے ݙیکھ گھدے۔ ول؟ کوئی فائدہ نہیں تھیا۔ الٹا سارے کام پوندے۔ اچھا۔ سارے نال لڑدے۔ جی خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور پروگرام بٹ کڑاک تہاکوں کیسا لڳدا پئے، ساکوں کال کریسو، ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955582۔ ہک حاجی صاحب ہن سعودی۔ حاجی صاحب پروگرام تہاݙی موجودگی چ نہیں ݙیہدے، تہاݙی برداشت کرݨے پوندے۔